أحبائي التلاميذ، اليوم مع درس في لو غرامير. عنوان الدرس هذه المرة l'expansion du groupe nominal la relative par qui، ومعناه امتدادا لمجموعة الأسماء أو الجملة الاسمية والارتباط بكي، la relative par qui ou le pronom relatif qui، وهو ما يعادل أو ما يسمى في اللغة العربية أو ما يعادل الذي أو التي، وسنتطرق له في شرح موضوع اليوم. سنحاول قراءة النص وشرحه. les deux goinfres الشريهان أو الأكولان. maman me dit tout le temps، ماما أو أمي تقول لي دائما بوبول tu vas être malade à manger autant de gâteaux. بوبول ستمرض إذا أكلت كثيرا من الكعك أو من الحلويات. en plus بالإضافة إلى ذلك tu ne bouges pas de ton canapé، أنت لا تتحرك من سريرك. tu vas grossir، ستسمن أو سيزيد وزنك. انتهى كلام الأم. يقول بوبول c'est vrai، حقيقة nous mangeons beaucoup de gâteaux بابال et moi، حقيقة نحن نأكل الكثير من الكعك أنا وبابال أو بابال. en plus بالإضافة إلى ذلك nous ne faisons aucun exercice، بالإضافة إلى ذلك نحن لا نمارس أي تمارين رياضية. il faudrait y penser، يجب التفكير في ذلك. la natation est un sport qui pourrait me plaire، السباحة رياضة أو الرياضة التي يمكن أن تعجبني أو أن تنال إعجابني أو أن تريحني. la natation est un sport qui pourrait me plaire. et comme ça، وبذلك أو لهذا أو بالتالي بابال et moi، بابال وأنا أو أنا وبابال nous pourrons continuer à nous goinfrer des pâtisseries، وبالتالي بابال وأنا يمكننا مواصلة الشراهة في أكل الحلويات. بعد شرح النص ننتقل إلى الإجابة عن الأسئلة. j'analyse le texte، أحلل النص. la première question، quel est le problème de بوبول؟ ما هو مشكل بوبول؟ le problème de بوبول c'est qu'il mange beaucoup de gâteaux. الإجابة تكون بوبول mange beaucoup de gâteaux. la deuxième question، السؤال الثاني، que doit-il envisager de faire؟ ما الذي يفكر في فعله؟ il pense à pratiquer la natation، يفكر في ممارسة السباحة. troisième question، السؤال الثالث، quel est le nom précisé par le groupe de mots soulignés؟ ما هو الاسم الذي يقصد به أو حدد به مجموعة الأسماء المسطرة في النص؟ le groupe de mots soulignés c'est qui pourrait me plaire، التي يمكن أن تعجبني. هذه العبارة تعود على le mot sport ou un sport. donc le mot précisé c'est un sport. والآن ننتقل إلى جزء je retiens أو ما يجب أن أحتفظ به كمعلومة عن هذا الدرس. de la même manière que l'adjectif qualificatif et le complément de nom، بنفس طريقة الصفة التابعة للموصوف أو مكمل الاسم، la proposition relative
introduite par qui. الجملة المرتبطة والتي تسبقها qui apporte une précision sur le nom qui la précède. هذه الجملة التي تلي الأداة qui تعطينا أو تمنحنا دقة أكثر أو تفاصيل أكثر عن الاسم الذي يسبقها sur le nom qui la précède. Ce nom est appelé antécédent. إذن العبارة التي تأتي بعد كي تأتي دائما لشرح الكلمة التي تسبق كي، وهذه الكلمة نسميها antécédent. donc عندنا الأداة كي ما يسبقها، الكلمة التي تسبقها تسمى antécédent، والعبارة التي تليها c'est une proposition relative qui apporte une précision sur le nom. وهنا في هذا الجدول مثال من النص. dans le texte l'antécédent est le mot sport. الكلمة السابقة لكي في النص هي sport. antécédent un sport. la proposition relative qui pourrait me plaire. عبارة الربط هي qui pourrait me plaire، و l'antécédent أو السابقة هي un sport. والآن أحبائي التلاميذ ننتقل إلى قسم التدرب أو التمرن je m'entraîne. Premièrement, souligne la proposition relative et entoure l'antécédent quand cela est possible. سطر أو ضع سطرا تحت أداة أو جملة الرابط، ثم ضع دائرة حول السابقة l'antécédent عندما يكون ذلك ممكن، بمعنى أن هناك جمل يمكن أن لا تتوفر على أداة ربط أو antécédent. سنحاول الإجابة. نهاد، سارة et Ibtissam se sont rendus au complexe sportif qui se trouve à Oran. نهاد، سارة وابتسام وصلوا أو جاءوا إلى المركب الرياضي الموجود في وهران. نلاحظ أن هناك une proposition relative qui se trouve à Oran. طلب منا وضع أو دائرة حول الكلمة السابقة. هنا ما هي الكلمة السابقة؟ لكي أو كي عن ماذا تعبر؟ تعبر عن le complexe sportif. ثانيا، c'est une ancienne championne d'athlétisme qui préside le jury du meilleur jeune sportif de la commune. إنها بطلة ألعاب قوى سابقة أو قديمة التي تترأس لجنة اختيار أحسن لاعب أو أحسن رياضي شاب في البلدية. نلاحظ أن la proposition relative تبدأ من qui préside le jury du meilleur sportif de la commune. l'antécédent أو الكلمة التي يعبر عنها كي هي l'ancienne championne d'athlétisme. الجملة الثالثة، les supporters de l'équipe nationale acclament les joueurs et leur staff. مناصرو أو مشجعو الفريق الوطني، مناصرو الفريق الوطني يشجعون اللاعبين وطاقمهم. نلاحظ عدم وجود la proposition relative et donc l'antécédent. لا يوجد لا جملة
رابطة ولا سابقة. إذن نترك الجملة كما هي. La phrase suivante: J'adore les entraîneurs qui plaisantent avec leurs joueurs. هنا la proposition relative commence par qui plaisante avec leurs joueurs. أحب كثيرا المدربين الذين يمزحون مع لاعبيهم. Qui plaisante avec leurs joueurs, c'est la proposition relative. فيما يخص l'antécédent هي طبعا les entraîneurs. الجملة الموالية: Mes camarades ont beaucoup aimé un documentaire qui vante les mérites du sport. أصدقائي أحبوا كثيرا تقريرا وثائقيا يرمز أو يمدح مزايا الرياضة. La proposition relative c'est qui vante les mérites du sport. أما l'antécédent فهو un documentaire. Un documentaire qui vante les mérites du sport. وثائقي يمدح مزايا الرياضة. الجملة الموالية: Nous devons nous brosser les dents après chaque repas. يجب علينا فرش أسناننا أو غسل أسناننا بعد كل وجبة. هنا لا يوجد ni proposition relative ni antécédent. La phrase suivante: Mon petit frère fait sa toilette avant de prendre son petit déjeuner. هنا كذلك لا يوجد أي proposition relative أو antécédent. والعبارة تعني بالعربية: أخي الصغير ينظف ويقوم بالنظافة قبل فطور الصباح. في الجدول التالي en t'aidant du tableau suivant بالاستعانة بالجدول الموالي retrouve les phrases cohérentes. جد أو أوجد الجمل المتناسقة أو المناسبة، أي أنه نربط بين الجملة وما يقابلها من الخانة الثانية. Le professeur récompense les élèves. الأستاذ يكافئ التلاميذ qui ont réalisé une belle course. الذين حققوا عدوا أو جريا رائعا. Le dentiste a soigné l'athlète. طبيب الأسنان عالج الرياضي qui souffrait d'une rage de dents. الذي يعاني من ألم شديد في الأسنان. C'est le joueur algérien Riyad Mahrez. إنه اللاعب الجزائري رياض محرز qui a été élu meilleur joueur du championnat anglais. الذي اختير أو انتخب أحسن لاعب في البطولة الإنجليزية. Le vent a arraché les sièges des tribunes. الريح اقتلعت كراسي المدرجات qui se trouve face au but المقابلة للمرمى. الرياح اقتلعت كراسي المدرجات المقابلة للمرمى. J'admire les étoiles de l'athlétisme. أحب نجوم ألعاب القوى qui brillent durant les Jeux olympiques الذين لمعوا أو تألقوا أثناء الألعاب الأولمبية. والآن ننتقل إلى الجزء الثالث. Complète les phrases suivantes à l'aide d'une proposition relative par qui. أكمل الجمل التالية باستخدام أو بالاستعانة
بجمل رابطة تبدأ بكي. L'équipe féminine de Constantine a remporté un match. فريق النسوي لمدينة قسنطينة فاز بالمقابلة التي، ونضيف عبارة من كلماتنا الشخصية أو الفردية أو الخاصة لإعطاء معنى للجملة. L'équipe féminine de Constantine a remporté un match qui l'a opposé à son homologue de Sétif الذي واجهت فيه نظيرتها من سطيف. Cette discipline sportive est celle. هذه الرياضة هي التي. Cette discipline sportive est celle qui me plaît. هذه الرياضة هي التي تعجبني. Les joueuses de basketball ont remercié le public. لاعبات كرة السلة شكرت الجمهور. Les joueuses de football ont remercié le public qui l'a soutenu الذي دعمها أو ساندها. نلاحظ أعزائي التلاميذ أن هذه ما هي إلا أمثلة، ويمكنكم إعطاء أمثلة أخرى حسب رصيدكم اللغوي مع احترام شروط الإجابة عن سؤال، وهي استخدام جملة رابطة تبدأ بكي. الآن ننتقل إلى الفقرة écrit antécédent du dictionnaire. اكتب بالاستعانة بالقاموس. Complète la définition suivante en utilisant une proposition subordonnée introduite par qui. Le handball est un sport. طلب منا إكمال تعريف رياضة كرة اليد. هذا التعريف نستخدم فيه عبارة تبدأ بكي. إليكم اقتراح، ويمكنكم أن تقترحوا عبارات أخرى. الاقتراح التالي: Le handball est un sport collectif. رياضة كرة اليد هي رياضة جماعية. Qui se joue avec 7 joueurs. تلعب ب7 لاعبين في كل فريق. 7 joueurs par équipe. En demi-temps، في نصفين أو شوطين de 30 minutes chacun، في 30 دقيقة للواحد. التلاميذ، إذا أعجبكم الفيديو لا تنسوا الضغط على زر الاشتراك وتفعيل زر الجرس ليصلكم كل جديد. إلى الملتقى في درس قادم، وبالتوفيق للجميع.